السلام علیکم میرے پیارے بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خوش ہے؟ میرے پیارے بھائی جان، ساݙی جیڑھی توجہ نال سݨیا کرو، سارے سڄݨ میاں کمنٹ لازمی کیتا کرو، ٹھیک ہے نا؟ تہاݙی بڑی مہربانی ہوسی میرا سوہݨا، ساکوں حوصلہ پئی ݙیو۔ اچھا میرا بھرا، ہک بادشاہ ہے، اوندے میاں کیتی پنج پتر ہن، تے وزیر کوں سݙیا، اوں آکھیا، وزیر میاں جلدی آ، میݙی ہݨ اولاد جوان تھی ڳئی، میݙے بیٹے جوان تھی ڳئن تے انہاں دی شادی کرنی ہے میاں۔ تے شادی کیڑھے کیڑھے پاسے کیویں کروں؟ وزیر آکھیا، اوں آکھیا، تساں ایویں کرو، تے شادی کیویں کریندے پئے وے؟ اوں آکھیا، اے پنج پتر، پنجاں پتراں کوں سݙ ݙے، مارن تیر۔ تے او تیر مریسن، جیندے جیندے گھر تیر ونڄ پوسی، آپاں انہاں دے گھر آپاں انہاں دی شادی کر گھنسوں۔ اوں آکھیا، تیݙی ڳالھ وی بالکل ٹھیک ہے، ٹھیک ہے۔ انہاں پنج پتراں کوں سݙیا، اوں آکھیا، آ میاں، انہاں چوں ہک لال بادشاہ ہووے چھوٹا، اوندے ناں ہووے لال بادشاہ، انہاں ساریاں ماریا تیر۔ تیر ونڄ پئے، شادیاں شروع تھی ڳیاں۔ ونڄ گھوٹ جیڑھے نا پرنا کے آ ڳئے۔ لال بادشاہ دا تیر ونڄ پیا ہک باندری دے گھر۔ اوں آکھیا، یار قانون ٻہوں سخت ہے۔ او چلو بھئی باندری دے گھر جیڑھے نا تیر ونڄ پئے، ہݨ تے میکوں تے شادی کرنی پوسی۔ میݙی ڳالھ تے بھئی توجہ ہوسی۔ میݙے کول سارے سڄݨ میݙے کول ݙیکھن نا، میݙے کول ݙیکھن، اللہ تعالیٰ ڳالھ دی توجہ کرائے۔ تے اوں آکھیا، یار باندری دے جیڑھے نا، او شادی چپ کر کیتی، ݙسے وی کہیں کوں نہ، شرم کنوں۔ نوکراݨی ڳئی، سارے دے گھر روٹی ݙتو، اوندے گھر روٹی جیڑھے لال بادشاہ دے گھر روٹی ݙیوݨ ویندی تے اوندے گھر جیڑھے نا باندری ٻیٹھی ہووے۔ اوں ونڄ تے بادشاہ کوں آکھیا، اوں کہ لال بادشاہ دے گھر تے باندری نال شادی کیتی ہے، اوں کہ اوندے گھر تے باندری ہے۔ اوئے کائنا، توں جھوٹ مرینی ہے۔ اوئے میں جھوٹ نہیں مریندی، اے ڳالھ سچی ہے۔ اوں ویلے پہلے بݨدے ہن ہتھ دے، ہر چیز ہتھ دے بݨدی ہئی۔ اوں آکھیا، یار ایویں کرو، بادشاہ حکم کیتا، اوں آکھیا، میݙیاں نونہاں کوں ونڄ تے آکھو، ہک سوہݨے جیہے رومال بݨا کے سارے بھیڄ ݙیو۔ میں رومال ݙیکھساں پئی خوبصورت رومال کیندا کیندا ہے۔ سارے جیڑھے نا رومال تیرے تیار تھی ڳئے، چار رومال تیار تھی ڳئے، پنجواں رومال بادشاہ دے ہووے۔ اوں باندری کوں آکھیا، لال بادشاہ، اوں آکھیا، ہݨ بھلا میں کیا کراں؟ اوں آکھیا، ٹینشن کیوں تھینے، پریشان نہ تھی۔ جتھوں توں شادی کردے، اتھاں کنے ہک الماڑی کھڑی ہے، اوندے وچ ونڄ تے طرف کوئی ڳالھ نہیں کرنی، کوئی شے ہتھ نہیں لاوݨا۔ اوں سامان دے وچ ہک ایہو جیڑھا باکس ہے، اوندے چا کے اتھے آ ونڄ۔ تے اوندے وچ او جلے میݙے کول چا آسیں، اوں جلے او سامان دے وچوں چا آیا باکس، جتھوں پرنیج تے آیا، اوں باکس کوں کھلیندے تے رومال نکل آندے بڑا خوبصورت۔ حیران تھی ویندے۔ پنج رومال بادشاہ کول پڄ ویندے۔ بادشاہ ݙیہدے عقل حیران تھی ویندے۔ اوں آکھے، یار، اے رومال the design وی ٻیا ہے، خوبصورتی وی بڑی اچھی ہے۔ چلو ول چپ تھی ڳئے۔ ݙو ݙیہاڑے دے بعد اڳوں ول او نوکراݨی آکھیا، اوں آکھیا، اے تے باندری ہے۔ اوں آکھیا، باندری کائنی۔ اوں آکھیا، ول تیݙی میݙی شرط لڳ ویندی ہے۔ اوں آکھیا، لا ݙے شرط۔ اوں آکھیا، ݙیکھ گھن۔ اوں آکھیا، میں ݙیکھ گھننا۔ اوں آکھیا، ایویں کر، میݙیاں نونہاں کوں ونڄ آکھ جلدی جلدی کھاݨا پکاون۔ ساریاں نے کھاݨا شاݨا پکݨ لڳ ڳیا۔ ہݨ لال بادشاہ ول پریشان ہوئے۔ اوں آکھیا، ہݨ اڳے تے میݙی عزت بچ ڳئی ہے تے ہݨ ول ہتھوں بےعزتی ول ٻئی تھیندی ہے۔ اوں آکھیا، پریشان نہ تھی، جتھوں توں میکوں پرنیج آئیں، اتھاں میݙے گھر ونڄ۔ ان تیں ݙیکھݨا نہیں، اتھاں توں آکھ میکوں کھاݨا ݙیو۔ او تیکوں کھاݨا ݙیسن، چپ کر کھاݨا چا تے آ ونڄیں۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ لال بادشاہ اتھاں پڄ ویندے، اتھاں ونڄے تے ساوریاں دے گھر جلے پڄ ڳیا، اتھاں کنے بعد آہدے میکوں کھاݨا چاہیدا ہے۔ اتھاں کھاݨا اوکوں مل ویندے، کھاݨا چا تے آ تے ول بادشاہ دے پیش تھی ویندے۔ بادشاہ تھوڑا تھوڑا سارا لقمہ کھاندے، اوں آکھے، یار، اے کھاݨا تے بڑا وی آئی پی پکے یار، لال بادشاہ دے گھروں آئے، بڑا زبردست کھاݨا آئے۔ اوں آکھیا، یار، اے نوکراݨی ول او چکر، اوں آکھیا، اے کوڑ ہے، تساں آہدے وے سچی ہے۔ اوں آکھیا، سچی ہے۔ اوں آکھیا، ایویں حکم کر۔ اوں حکم ݙے ݙتا، اوں آکھیا، ونڄو، میݙیاں نونہاں کوں جیڑھیاں ساریاں کوں پنجاں کوں ہک ہک کمرہ ہووے، میں ساریاں نونہاں نال ملساں، حال ویلا ونڈیساں، انہاں کوں انعام وی ݙیساں۔ ہاں، ٹھیک ہے۔ ساریاں نونہاں آ ویندن۔ بادشاہ پہلی نونہہ کوں ملدے، حال ویلا ویندے، گپ شپ لیندے، اوکوں منہ منگیا انعام ݙے ݙیندے، اوں آکھے اتنا تیݙا انعام ہے۔ ٻئی کول پڄ ویندے، تریجھی کول پڄ ویندے، ݙوجھی کول پڄ ویندے۔ جلے چوتھی کول ویندے، اتھاں کن سلام دعا۔ ہݨ اڳوں پڄ ویندے بادشاہ، لال بادشاہ دی بیوی کول۔ اتھاں جلے اوندی زنانی کول پہنچدے، سلام علیکم، وعلیکم السلام۔ اتھاں جلے ݙیدھے، ایݙی ہک خوبصورت بݨ ویندی ہے، او کیا تیکوں ݙسیساں، ایݙی ہک سوہݨی ملوک زادی تیار تھی تے آ، کپڑے، ڳاہݨے شوہݨے، بڑے زبردست شہزادی بݨ ویندی ہے۔ او بادشاہ اوندا حسن ݙیکھ تے، او جیویں پری نہیں بݨ ویندی، پری، اوویں پری بݨ ڳئی۔ بادشاہ اوندا حسن ݙیکھ تے بے ہوش تھی ویندے۔ او کہ ہائے، اݙوں جیڑھے نا نوکراݨی وی اوندا ݙیکھ تے، حسن ݙیکھ تے او وی بے ہوش تھی ویندی ہے۔ اوں آکھیا، یار، میں کیا ہائی تے کیا ہائی؟ اوں آکھیا، پری آکھیا، ہݨ میں اتھوں ویندی پئی ہاں، روانہ تھئی ویندی ہاں، میݙے لال بادشاہ کوں آکھائے، ہݨ میݙے پچھوں کائنا آسی، میں ایندے نال رابطہ کائنی کرݨا، ٹھیک ہے؟ تے انشاءاللہ زندگی رہ ڳئی تے ول ملسوں، ہݨ کائنا ملسوں، ٹھیک ہے؟ تہاݙا میݙا عشق اللہ سئیں۔ سلام علیکم میݙا بھرا، اے میݙی ڳالھ توجہ نال سݨسو، لازمی ساکوں کمنٹ لازمی ݙیسو، ٹھیک ہے؟ میݙی ڳالھ دے مزہ۔